۽ اها پل ڪيئن هوندي؟ وار کان سنهي، تلوار کان تکي ۽ هيئن لڏندي پئي پينگهي وانگر. هاڻ حڪم ٿيندو اتو لنگهو. پوء جن جا عمل کوٽا هوندا، انهن جا پير ترڪي پوندا، وڃي جهنم ۾ ڪرندا. انهي لڏندڙ پل جي مٿان وار کان سنهي، تلوار کان تکي پل. سائين فرمائن ٿا، جيڏي مهل منهنجا امتي اتون لنگهڻ لڳندا ته مان پل جي ڪناري تي بيهي چوندس، رب سلم امتي، رب سلم امتي، رب سلم امتي. اي منهنجا مولا منهنجي امت کي سلامتي سان پار پهچائجانء. اي منهنجا مولا هن کي ڪرڻ کان بچائجانء، هن کي دوزخ کان بچائجانء. عجيب منظر هوندو جهنم جي ڪناري تي. منهنجو دلبر محمد ڪريم پنهنجي امت جي لاء دعائون بيٺو گهرندو هو. جيڏي مهل محبوب ايندا ته دوزخ جا آڙاهه ئي اجهامي ويندا. جيڏي مهل حضور دعا جا هٿ کڻندا، مولا منهنجي غلامن جي پارت ٿئي. اي منهنجا مولا هنن کي سلامتي سان پار پهچائجانء. جيڏي مهل محبوب دعا گهرندا ته اهو منظر به ڪيڏو عجيب منظر هوندو. سبحان الله. حضرت انس چئي ٿو يا رسول الله ڀلا جي اتي مون کي نظر نه اچو ته پوء ڪٿي ڳوليانو؟ سائين فرمائن ٿا او انس انهي ٽن جاين کان سوا چوٿين جاء تي مون کي نه ڳولجانء. منهنجي ملڻ جون بس اهي ٽي ئي جايون اٿئي، يا ميزان تي يا ڪوثر تي يا پلصراط تي پنهنجي غلامن کي پار پهچائڻ وارو هوندس. پوء محبوب جا اهي غلام جن دنيا ۾ محبوب جي سنتن تي عمل ڪيو. شريعت تي عمل ڪيو. پنج وقت نماز پڙهن ٿا. گناهن جا ڪم ڇڏي ڏنئون. صبح جو نرم گرم بستر ڇڏي فجر جي نماز جي لاء اٿي الله جي در تي وڃن ٿا. منجهند جو ٽيم آ، ننڊ جو وقت آ يا ڪم ڪار جو موسم آ، لاباري تي بيٺو آ، پر جيڏي مهل بانگ ٻڌئين ته اها مڙهي اتي ڇڏيائين، ڏاٽو اتي ڦٽي ڪيائين، الله جي در تي اچي نماز پڙهيائين. سومهاڻي جو ٽيم آ، ڏينهن جو ٿڪو ماندو نفس چوي ٿو سمهي پئو ننڊ ڪر، پر هوڏهون بانگ ٻڌئين ته پنهنجي انهي آرام کي ڇڏي مسجد ڏي آيو، نماز اچي جماعت سان پڙهيائين. او منهنجا ادا محبوب جي فرمانبرداري واري واٽ ورتئين، ڏاڙهي رکيائين، ماڻهو کلن ٿا، ٽوڪون ڪن ٿا، پٽڪي تي ماڻهو کلن ٿا، پر چوي ٿو سڄي دنيا پئي کلي پر مديني وارو مير شل راضي هجي. جن دنيا ۾ منهنجي سهڻي حبيب کي راضي ڪيو، محبوب جي سڪ سيني ۾ رکي، عشق عربي جو پنهنجي قلب ۾ سمايو، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، حبيب عرض ڪندا منهنجا مولا هي منهنجا غلام اٿئي. پوء هتون واري سڃاڻ اتي ڪم آئي يا نه آئي؟ قبر ۾ به ڪم آئي، محشر ۾ به اها محبوب جي غلامي ڪم آئي. ها محشر ۾ دولت ڪم نه آئي، پيسو ڪم نه آيو، پٽ ڪم نه آيا، ابو امڙ ڪم نه آيو، پر مديني واري مير جي غلامي اتي به ڪم اچي وئي. ٻڌاء ته پوء وڏي دولت اها چئبي نه، وڏو خزانو اهو چئبو نه. پوء محبوب کي راضي ڪجي، اها سڪ سيني ۾ رکجي يا نه رکجي؟ چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله. صلّي اللّٰه عليڪ يا. او دلڙي ڏنم جا مدنيء کي. واپس ورڻ جي ناهي، دلڙي ڏنم جا عربيء کي، اها واپس ورڻ جي ناهي، سر جو ڪيو مون سودو، حاجت ڪڇڻ جي ناهي. او سر جو ڪيو مون سودو، حاجت ڪڇڻ جي ناهي. سوين دنيا ۾ سهڻا، بيحد حسن وارا، پر توسان مجال ڪنهن کي صف ۾ بيهڻ جي ناهي. سر جو ڪيو مون سودو، حاجت ڪڇڻ جي ناهي. او منهنجا ادا، او منهنجا پرين پيارا، انهي سهڻي حبيب سان دل لاء مديني واري مير جو سچي در جو غلام بڻجي وڃ. بي فرمانين جا ڪم ڇڏ، چوريون ڇڏ، زنائون ڇڏ، شراب نه پيء، نشو نه واپراء. او منهنجا ادا! جيڪو هڪڙو قطرو شراب جو وات ۾ وجهي ٿو، الله جي ستن ئي آسمانن جي ملائڪن جي انهي تي ڦٽڪار ۽ لعنت وسندي آهي. ٺرو ٿو پيئي، شراب ٿو پيئي، الله جي لعنت انهي جي مٿان وسي ٿي. سائين فرمائن ٿا، شراب پيئڻ واري تي الله جي لعنت آ، شراب پيارڻ واري تي الله جي لعنت آ، شراب نپوڙڻ واري تي الله جي لعنت آ، شراب ٺاهڻ واري تي الله جي لعنت آ، شراب کپائڻ واري تي الله جي لعنت آ، شراب جي ملهه وٺڻ واري تي الله جي لعنت آ، اهي سڀ گناهه ۾ برابر جا شريڪ آهن. او ادا شراب نه پيء، نشو نه ڪر، زنا نه ڪر، پرائي ننگن کي نهاري پنهنجي اکين کي پليت نه بڻاء. منهنجي سهڻي حبيب فرمايو، النظر سهم مسموم من اسهام ابليس، بري نظر ڪرڻ شيطان جي تيرن منجهان هڪڙو تير آ جيڪو دل ۾ چڀي پوندو. پرائي عورت کي ڏٺئين، لسي ڇوڪري کي بي حيائي جي نظر سان ڏٺئين، اهو تير آ شيطان جو جيڪو دل ۾ چڀي پوندو آ. وري ٻيو ڀيرو ڏٺئين ته زخم جي مٿان وري ٻيو زخم ٿي ويندو. وري ٻيو ڀيرو ڏٺئين ته زخم اڃا گهرو ٿي ويندو، دل مريض بڻجي ويندي. هاڻي ان کي نماز ۾ مزو نه ايندو، قرآن جي دور ۾ مزو نه ايندو، صلات پڙهڻ ۾ مزو نه ايندو، ان کي الله جي در تي اچڻ ۾ مزو نه ايندو، ڇو ته هاڻي ان جي دل زخمي بڻجي پئي آ. دل انهي جي ڪٽجي وئي آ، دل جي مٿان گناهه جي ڪاراڻ ملجي وئي آ. او ادا! هاڻي يا دل تان ڪاراڻ گناهن جي لاهڻ چاهين ته الله جو ذڪر ڪر الله. الله الله الله. الله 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 سڀئي چئو الله. الله الله الله. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جماعت اہل سنت۔ هو هو جي هونگار فقيرو هو جي هونگار هو هو جي هونگار فقيرو هو هو جي هونگار ذڪر ڪمايو ذڪر ڪمايو ذڪر ڪمايو ذڪر ڪمايو او ذڪر ۾ ٻيڙا پار فقيرو هو جي هونگار هو هو جي هونگار هو جي هونگار الله. ڪم نه ايندي، مال ۽ مايا ڪم نه ايندي، مال ۽ مايا ڪم نه ايندي، مال ۽ مايا ڪم نه ايندي، دنيا ڏينهن ڏهاڙا چار فقيرو هو جي هونگا هو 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 جي هونگار فقيرو هو جي هونگا ذڪر ڪمايو ذڪر ڪمايو ذڪر ڪمايو ذڪر ڪمايو ذڪر ۾ ٻيڙا پار فقيرو هو جي هونگا. او عربي گهوٽ سان دل لڳايو مدني مير سان دل لڳايو مدني گهوٽ سان دل لڳايو سهڻي عربي سان دل لڳايو ٿيندؤ ٻيڙا پار فقيرو هو جي هونگا هو جي هونگار فقيرو هو جي هونگار. او ادا ٻيون ته گهڻيون ئي ٻوليون سکين، ٻيا ته گهڻا ئي سبق سکين، اڄ هن فقير جو اهو سبق پنهنجي دل تي لک، اهو سبق ڪماء، اهو ورد ڪماء الله. الله الله الله. فاذڪروني اذڪرڪم رب ٿو فرمائي منهنجا ٻانها توهان منهنجو ذڪر ڪيو مان رب توهان کي ياد ڪيان. توهان مون کي زمين تي ياد ڪيو، مان رب توهان کي عرشن تي ياد ڪيان. توهان پنهنجي دوستن ۾ ياد ڪيو، مان رب توهان کي فرشتن ۾ ياد ڪيان. توهان بيمارين ۾ ياد ڪيو، مان رب چڱ ڀلائي ڏئي توهان کي ياد ڪيان. او ذڪر ڪمايو، ذڪر ڪمايو، ذڪر ڪمايو، ذڪر ڪمايو، ذڪر ۾ ٻيڙا پار فقيرو هو جي هونگا هو هو جي هونگار فقيرو هو جي هونگار. او مال ۽ مايا ڪم نه ايندي، ڌن ۽ دولت ڪم نه ايندي، مال ۽ مايا ڪم نه ايندي، دنيا ڏينهن ڏهاڙا چار فقيرو هو جي هونگار، هو جي هونگار فقيرو هو جي هونگار. او منهنجا پرين پيارا! الله جو ذڪر ڪر ته دل جي اندر مديني واري مير جي محبت نصيب ٿئي. هي ڪٽون قلب جون لهن، گناهن جي ميراڻ لهي. او منهنجا ادا! گناهه جي مٿان وري گناهه، ان جي مٿان وري گناهه، وري گناهه، ائين گناهه ڪندي ڪندي دل ڪٽجي ڪاري بڻجي وئي هلي. هڪڙا ته اصل آهن ئي خدا جي در کان پري، هڪڙا وري فقير به سڏائن، ذاڪر به سڏائن پر ذڪر ڪن نه. ها او منهنجا ادا، اها سکڻي فقيري ڪهڙي ڪم جي؟ نالو فقيري جو رکايوئي، مريد بزرگن جو سڏايوئي، سائين مان دلبر جو مريد آهيان، سائين مان قمبر واري سائين جو مريد آهيان. سائين مان مشورين واري سائين جو مريد آهيان. او ادا مريد ٿيو هين ته پنهنجي مرشد جي طريقي تي هلي ڏيکار. پنهنجي مرشد جي سبق کي پچائي ڏيکار. مرشد جيڪو توکي ذڪر جو سبق ڏنو آ اهو ذڪر ڪر ته خبر پوي. حضرت پير مٺا سائين رحمة الله عليه جو خليفو هيو حضرت سائين الهه ڏتو رحمة الله عليه. ان جو هڪڙو شعر آ. هو چئو صلي الله عليڪ يا رسول الله او ميري افراد ایویں گئی خدا کوں نہ رجھایو سے۔ او میرے افراد۔ रात इवें गई खुदा को ना रिझायो से ज़ाहिर ज़ुदे इबादत कर रियादा पोश पातो से ओ मिलिया मुर्शिद कामिल रहबर सुणे को भी ना सुञातो से ओ मिलिया मुर्शिद कामिल रहबर सुणे को भी ना सुञातो से ज़ाहिर आँखों ज़माने को गफारी तोक पातो से ओ मेरे अफराद में गई खुदा को ना रिझायो से अदा ईअं उमिरि विञाए वेठासीं। कल्ह ॿार हुयासीं, वरी जवान थियासीं, वरी ॾाढ़ी लथी, मुछुनि जी सावल वरी ॾाढ़ी आई, अॼु वार अछड़ा थी विया, मथों मौत क़रीब अची वियो। इसराईल जो घिंड वॼे थो पियो, अॼु हुन घर में, अॼु हुन घर में, अॼु हुन घर में ऐलान पिया था थियनि, अॼु फलाणो गुज़ारे वियो, अॼु फलाणो गुज़ारे वियो। ओ अदा तोखे कल्ह कोन पई, तुंहिंजी जीजल जुदा थी वई, तुंहिंजो अबो तोखां धार थी वियो, तुंहिंजा मारूअड़ा तोखां जुदा थी विया, तुंहिंजा दिल प्यारा जानी तोखां जुदायूं करे विया, पर अञा तुंहिंजी अखि नथी खुले जो खणी रब जे दर ते मोटी हो वियड़ा से तोड़ निभाए जस जोगीअड़नि खे आहे, जस जोगीअड़नि खे आहे अला, जस मारूअड़नि खे आहे। ओ हितूं हलिया विया वीर विरागी, खाली ॾिसां थो जाए साॻी। ओ वेठा ठाह मिटीअ जा ठाहे अला, जस मारूअड़नि खे आहे। ओ वियड़ा से तोड़ निभाए अला, जस मारूअड़नि खे आहे। ओ मुंहिंजा दा उहे मारूअड़ा हलिया विया, उहे मिट यार दोस्त हलिया विया, त सुभाणे तुंहिंजो मुंहिंजो नंबर बचण वारो आहे। हा ओ अदा गाफ़िल न थी, सुस्त न थी, कोताह हिम्मत न थी, पंहिंजे रब जे दर ते मोटी पो, मुंहिंजे दिलबर नबी सां दिल लाए। जिस्म तुंहिंजो भली पंवरनि जे ॻोठ में हुजे, पर दिल तुंहिंजी मदीने वारे मीर वटि हुजे। मुंहिंजे दिलड़ीअ जो दिलबर महबूब मोहम्मद आ, रहमत जो पिरी पे कर महबूब मोहम्मद आ, महबूब मोहम्मद जो मस्तानो मस्तानो, रोकियो न मूंखे रोकियो दीवानो दीवानो, रोकियो न मूंखे रोकियो दीवानो दीवानो, सीने में हुयम हिक दिल महबूब खे ॾेई मोटियुसि। ओ सीने में हुयम हिक दिल महबूब खे ॾेई मोटियुसि। मां पिरत में पिरियनि जो परवानो परवानो, रोकियो न मूंखे रोकियो दीवानो दीवानो, रोकियो न मूंखे रोकियो। उन ॾींहुं फ़ैसिलो करे छॾियो हो जंहिं ॾींहुं कलमो पढ़ियो हुयो। جنهن ڏينهن ڪلمو پڙهيو هيم، انهي ڏينهن مون فيصلو ڪري پنهنجي دل محبوب کي ڏئي ڇڏي هئي. سيني ۾ هيم هڪ دل، محبوب کي ڏئي موٽيس مان پرت ۾ پرين جو پروانو پروانو روڪيو نه مونکي روڪيو ديوانو ديوانو. روڪيو نه مونکي روڪيو. سبحان الله منهنجا دوستو ابو جهل چئي ٿو هڪ ڀيرو وري به سمجهايانء ٿو ڇڏ محمد جو دين ڇڏ مصطفيٰ جي محبت جي پچر فرمائي ٿي ته مان سڄي دنيا ڇڏي سگهان ٿي دلبر محمد نٿي ڇڏي سگهان سبحان. منهنجي پنهل کي چئجو منهنجي ڪري پوئواري منهنجي پرينء کي چئجو پيادل آيان پنڌ ۾ بيوارث ويچاري منهنجي پرينء کي چئجو. ڪيچن جو ڏسان تڏو، جيء ٿيو منهنجو جڏو. ڪيچن جو ڏسان تڏو، پنڌ پري بار وڏو. منزل آهيان ماري، منهنجي پرينء کي چئجو، منهنجي ڪري پوئواري. منهنجي پنهل کي چئجو. ڪيچن جو ڏسان تڏو، جيء ٿيو منهنجو جڏو. ڪيچن جو ڏسان تڏو. او پنڌ پري بار وڏو، منزل آهيان ماري، منهنجي پرينء کي چئجو، منهنجي ڪري ڪا پوئواري، منهنجي پنهل کي چئجو. صالح سڃ آ سختي، جند ڪنديس ڪيئن پختي، صالح سڃ آ سختي، او منهنجي ڪري آ نڪتي، پير کڻي پوئواري، منهنجي پرينء کي چئجو. منهنجا دوستو حضرت. بي بي سميه ٿي فرمائي ته او ابو جهل! هي ته منهنجي هڪڙي جان آ، پر جيترا منهنجي بدن تي وار آهن، ايتريون منهنجون جانيون ٿي وڃن، دلبر محمد تان ورائي ورائي قربان ڪري ڇڏينجس، پر ڪڏهن به پنهنجي دلبر جو در نه ڇڏينجس. منهنجا دوستو! هن ظالم ڇا ڪيو جو هن گهوڙي کي هوڏي ڊوڙايائين، هن کي هوڏي ڀڄايائين. اوڏي مهل سائين جو جسم چيرجڻ لڳو، جسم اڌو اڌ ٿيڻ لڳو. پنهنجي هيانء تي هٿ رکي ڏسو ته جان ڪيڏي پياري آ، سر انسان کي ڪيڏو مٺو آ. پر يارو مصطفيٰ جي ذات هر شيء کان وڌيڪ پياري حتيٰ ڪه جان جند کان به مصطفيٰ جو دين وڌيڪ پيارو. جسم ٻه حصا ٿي ويو پر سائڻي محبوب جو در نه ڇڏيو. عشق جو هڪڙو داستان لکي وئي. دنيا جي عاشقن کي سبق سيکاري وئي ته اي پروانؤ، اي مصطفيٰ جا ديوانؤ! محبوب جي محبت هيئن ٿيندي آ، جان وڃي ته وڃڻ ڏي، پر دلبر نبي جو در نه ڇڏبو. او ادا، او مٺا، هاڻي تون اسان پنهنجي هيانء تي هٿ رکي ڏسون اسان ڪهڙي دين ۾ آهيون، ڪهڙي اسان محبوب سان محبت لاتي آ. ها؟ زنائون، شراب، چوريون، گناهن جا ڪم، مسجد ڏي نٿو وڃين، مسجد ويران ڪري ڇڏيئي، الله جي گهر کان منهن موڙي ويئي. او منهنجا ادا، عاشقن جو اهو ڪم ناهي جيڪو تو اختيار ڪيو آ. جي تون سچو محبوب جو عاشق آهين ته پنج وقت نماز پڙهه. چوري ڇڏ، زوري ڇڏ، زنا ڇڏ، حرام خوري نه ڪر. او منهنجا ادا، ابي امان جي بي فرماني نه ڪر، پيء ماء جي دل نه رنجاء، پنهنجي پاڙي اوڙي وارن سان برو سلوڪ نه ڪر، پنهنجي پاڙي وارن سان سهڻو برتاء ڪر. او منهنجا ادا، جيڪو وقت ملئي تون تاش جي پتن تي وڃي ويهين ٿو، اوطاق تي اجايون ڊاڙون ٻٽاڪون وڃي هڻي، ڊش جا پروگرام وڃي ڏسين. او ادا، اها دير ويهي منهنجي دلبر نبي تي صلات پڙهه ته الله جي رحمت تنهنجي مٿان وسي وڃي. اها گهڙي ويهي الله جو ذڪر ڪر. الله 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 الله. هي سور به سرمايو، هي سور به سرمايو، ڏاڍو تنهنجي عشق اندر هي هي، ڏاڍو تنهنجي عشق اندر مٺا مون کي مزو آيو. دسان گل ڪي خزيني the سارا جڳ کاندا اي هي هي، سارا جڳ کاندا اي خيرات مديني the. او منهنجا ادا، ان محبوب جو غلام ٿي وڃ، محبوب جو فرمانبردار ٿي وڃ، حڪم حبيبن جو ملندو وڃي، عمل ڪندو وڃ. قبول آ اها ڳالهه؟ قبول آ؟ ها، پوء جيڪي نماز نه پڙهندا آهيو سي اڄ واعدو ڪيو انشاء الله نماز پڙهنداسين. ها، ڏاڙهي جو هن ڀيري واعدو ڪونه ٿو وٺانو، ڀائي حياتي آهي ۽ اهو بخشل جيرو آ ته وري انشاء الله ڪڏهن ملاقات ٿيندي. سمجهو؟ پوء وري ڏاڙهي جو واعدو پوء وٺندوسانو. في الحال نماز شروع ڪيو. چوري نه ڪيو، ڪنهن جو حق نه کائو، ڪنهن سان ظلم نه ڪيو، او منهنجا ادا! شراب نه پيئو، نشو نه واپرايو، ابي امان جي بي فرماني نه ڪيو، منهنجي سهڻي حبيب جا فرمانبردار ٿي وڃو، محبوب جي سنت ۽ شريعت تي عمل ڪيو، الله وارن جي صحبت ۾ ويهو، صالحن جي سنگت ۾ ويهو، جتي به توهان جي دل جو عقيدو هجي، جتي به دل جي محبت هجي، دربارون کليون پيون هن. الله وارن جا آستانا فيض ۽ رحمت جا وسڪار اڄ به ٿي رهيا آهن. وڃو الله وارن جي صحبت ۾. رحمت پور ۾ پير مٺو آ. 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 راڄن جو رکوال جاڳو سنڌ سندا رکوال. سنڌ سندا رکوال جاڳو سنڌ سندا رکوال. علم پرايو علم پرايو. علم پرايو علم پڙهايو. علم بنا بدحال جاڳو سنڌ سندا رکوال. سنڌ سندا رکوال جاڳو سنڌ سندا رکوال. پنهنجي حقن جي لاء آواز ته اٿاربو نه. سنڌ سان جيڪي ظلم ٿين ٿا، اسان جا حق پائمال ٿين ٿا، ان جو آواز ته اٿاربو نه. سنڌ ڪمائي هو ٿا کائن، سنڌ ڪمائي هو ٿا کائن، ڌن جا ڌاڙيوال، جاڳو سنڌ سندا رکوال، سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. ڪالا باغ کي جو ٺاهيندو، ڪالا باغ کي جو ٺاهيندو، ايندو ان جو زوال، جاڳو سنڌ سندا رکوال، ايندو ان جو زوال، جاڳو سنڌ سندا رکوال، سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال، سنڌ سندا رکوال، جاڳو. ڪالا باغ کي جو ٺاهيندو، ڪالا باغ کي جو ٺاهيندو، ايندو ان جو زوال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو. ڀيڄ ڀٽائي ملڪ مٺائي، ڀيڄ ڀٽائي ملڪ مٺائي، ڀيڄ ڀٽائي ملڪ مٺائي، ڀيڄ ڀٽائي، ڀيڄ ڀٽائي ملڪ مٺائي، واهه قلندر لال، جاڳو جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. علم پرايو، علم پرايو، علم پرايو، علم پرايو، علم بنا بدحال، جاڳو. ماتلي ۾ منهنجو مرشد مٺڙو، ماتلي ۾ محبوب الاهي، مرشد آ محبوب الاهي، مرشد آ، مرشد آ محبوب الاهي، مرشد آ ماتلي مالا مال، جاڳو سنڌ سندا رکوا، سنڌ سندا رکوال، جاڳو. ڪالا باغ کي جو ٺاهيندو، ڪالا باغ کي جو ٺاهيندو، ايندو ان جو زوال، جاڳو. عرب عجم ۾ علم پکيڙيو، عرب عجم ۾. مان توهان کي عجيب ڳالهه ٻڌايان، ها هندستان ۾ جيڪي به عالم آهن نه، هندستان جا جيڪي وڏا عالم، جيئن مولانا احمد رضا خان بريلوي رحمة الله عليه، ان جي سند توهان کڻو، استادي جو سلسلو جيئن مٿي وڃي ٿو، سندس استاد ڪير، ان جو استاد، ان جو استاد، ان جو استاد، محبوبن ڪريمن تائين استادي سلسلو کڻو ته ان ڪڙي ۾ ڪٿي نه ڪٿي توهان کي سنڌي عالم ملندو. خدا جو قسم مان يمن جي عالمن، يمن جا عالم، سعودي جا عالم، عراق جا عالم، انهن جا سندون مون ڏٺيون هن، انهن جا ڪتاب مون پڙهيا آهن ته انهن جي استادن ۾ سنڌي عالمن جو نالو. ها سنڌ کي توهان ائين معمولي ڳالهه سمجهو ها ڇا؟ سنڌ اسان جي باب الاسلام آ. سنڌ اسان جي ساري دنيا جو علم ۾ استاد آ ته سنڌ جا عالم استاد آهن. عرب عجم ۾ علم پکيڙيون، عرب عجم ۾ علم پکيڙيون. سلطان العارفين سيدنا بايزيد بسطامي ٻڌو اٿو؟ بايزيد بسطامي، بايزيد بسطامي جو مرشد جنهن وٽون فيض ورتئين ابوالحسن سنڌي هيو. ها امام واقدي جيڪو مغازي جو امام آ ۽ پهرين ٻي صدي هجري جو بزرگ آهي جنهن حضور عليه الصلوة والسلام جون جيڪي غزوات ٿيون هيون ان جي تاريخ جمع ڪئي آ. مغازي ۾ ان کي امام سڏبو آ. اهو عالم سنڌي عالم هو. اوزاعي، اوزاعي، امام اوزاعي جيڪو عرب ۾ مشهور امام آهي. جيئن اسان وٽ فقه حنفي آ نه، فقه حنفي، حنبلي، شافعي، مالڪي چار مذهب توهان ٻڌا آهن، پر عرب ۾ هڪڙو مذهب اوزاعي جو به آهي. اوزاعي عرب جو مشهور ۽ مقبول امام آ. اهو امام اوزاعي اسان جي سنڌ جو عالم هو. سبحان الله. عرب. عجم ۾ علم پکيڙيون عرب عجم ۾، او عرب عجم ۾ علم پکيڙيون عرب عجم ۾، سنڌين جا ڏس ڀال جاڳو، سنڌ سندا رکوال جاڳو. هاڻي جيڪي عرب عجم جا استاد، هاڻي اسان جي اسڪولن ۾ وري وڏيري صاحب جي ڀاڻ جو گدام ٺهيو پيو. اسڪول جتي علم پڙهجي. هڪڙي هنڌ وياسين هڪڙي ڳوٺ ۾ اتي وڏيري صاحب جون مينهون ٻڌيون پيون هجن اسڪول ۾. ڪير چوي سائين شينهن کي ڪير چئي تنهنجي وات ۾ ڌپ آ. ها هي اسڪول حڪومت ٺاهيا آهن ته ٻچڙا علم پرائن نه. علم پڙهو ٻچن کي علم پڙهايو علم کان سوا ڪجهه نه ٿيندو. ها اسڪولن ۾ پڙهايو، ڪاليجن ۾ پڙهايو، مدرسن ۾ به پڙهايو. پنهنجي ٻچن کي اهل سنت جي مدرسن ۾ ڇڏيو ته قال الله ۽ قال الرسول ديني علم به پڙهن، محبوب جي سنت ۽ شريعت جو علم به پڙهن ته دنيا جي به ڪاميابي آخرت جي به ڪاميابي. ها او منهنجا ادا! الله وارن جي صحبت ۾ ويهو ته توهان کي دل روشن ٿئي، محبوب جي سنت ۽ شريعت واري واٽ نصيب ٿئي، گناهن کان بچو، براين ۽ بي فرمانين کان بچو، محبوب جي سنت ۽ شريعت جي راهه جا راهي بڻجي وڃو، اها اها واٽ اٿو جيڪا سڌو جنت ۾ وٺي وڃي. ها. حضرت عطار رحمة الله عليه چيو ته منهنجا مولا! دنيا دنيا وارن کي ڏي، مال مالدارن کي ڏي، مون کي مديني واري مير جي عشق جي هڪڙي ذرڙي ڏي ڇڏ. هاء هاء هاء. فرمائن ٿا جيڪڏهن محبت محبوب جي هڪڙي ذري ملي وئي ته منهنجي دنيا آخرت ۾ ٻنهي جهانن ۾ ڪاميابي ٿي. ها. پوء توهان کي به اها من ۾ چڻگ محبت واري کپي يا نه کپي؟ مديني واري سائين جي محبت کپي يا نه کپي؟ کپي؟ جي کپي ته پوء وڃو الله وارن جي صحبت ۾ ويهو. الله جو ذڪر ڪيو ۽ صالحن جي صحبت ۾ ويهو. الله وارن سان محبت رکو، انهن جي دروازن جا پنڌڙا ڪيو، محبوب جي سنت به ملندي، شريعت به ملندي، عشق مصطفيٰ به ملندو، هتي هتي ٻيڙا پار ٿي ويندا. الله تعالي منهنجو چوڻ توهان سان جو ٻڌڻ پنهنجي در تي قبول ۽ منظور فرمائي. رب ڪريم شال اسان سڀني کي عمل جي توفيق نصيب. اللهم صل وسلم وبارڪ علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين يا الله هن ساري جماعت تي راضي ٿي يا الله اسان جي گناهن کي معاف ڪر اسان جون خطائون درگذر ڪر پنهنجي محبت پنهنجي حبيب جو عشق عطا ڪر. قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفا نصيب ڪر، دردمندن جا درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر، مشڪل زدن جون مشڪلاتون آسان فرما، يا الله سڀني جي من جون مرادون پوريون فرما، هن محفل ۾ جيڪي به سائل آهن تن جا سوال پورا ڪر. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه اجمعين.